زندگی پر از پیوند هاست. جالبیت حیات در پیوند بودن انسان با علم احساس می‌کردد. علم این جهان پر از کشفیات و سر و اسرار است که هر کس را به دنیای نو و غیر مقرری می‌برد. علم نه تنها برای عالمان و دانشمندان، بلکه برای هر یک نورس و جوان که دل پر از شوق و هوس دارد، منبع الهام و رشد است. درود تماشابینان عزیز. برنامه امروزه پیوند سبز ما را به دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا آورد. به سراغ دخترکی که در آزمون جمهوریوی علم فروغ معرفت شرکت ورزیده مقام دوم را صاحب شده و این غالبیت او را شامل این درگاه پرشرف نمود. مهرانه غلامова در نتیجه اشتراک در آزمون و غالبیت در آن توانست دانشجوی دانشگاه طبی تاجیکستان گردد. و ما در برنامه امروزه شاهد آن خواهیم شد که چگونه علم به انسان شرف میبخشد، علم به انسان روحیه میدهد و چی طور ممکن است که علم را از نسل به نسل انتقال داد و علم را همچون رشته میان نسل ها پیوند به استوار نگاه داشت. با برنامه ما بمانید. مهرانه در این راهروهای پر اسرار و پر حکمت آرامانه قدم میزند. غرق اندیشه، غوطه‌ور در عالم رویا، راه‌های نو علم را می‌جوید و در ذهن مفهوم‌های نو را می‌پرورد. از علم و دانش تا به ذهن و فهمش پول ساختن می‌خواهد و آینده خود را طرح‌ریزی می‌کند. محبت به دانش و دوراندیشی و آینده بینی او را به آزمون جمهوریوی علم فروغ معرفت پیوست. دانش و مهارت خود را امتحان کردن خواست. میان صدها خواننده دانشور و علم آموز رقابت را آغاز نمود، زیرا او از سن خیلی خرده آرزوی طبیب شدن را در ذهن می پرورید و با همین مقصد آمادگی را برای غالبیت جدی‌تر نمود. تمام اهل عائله‌مون، بیبی و بابایم، پدر و مادرم همیشه تلقین می‌کردند که من باید خوب خوانم و در آینده یک طبیب حاذق و دانا شوم. این همه دستگیری‌های اهل عائله و دستگیری‌ها در مکتب بودند که من تا همین درجه رسیدم و تا حال کوشش می‌نمایم که آنها را به آرزوهای خویش برسانم. در مکتب من نه تنها به فن‌های طبیعی ریاضی بلکه به فن‌های گومانیتری نیز شوق و رغبت زیاد داشتم و در دوره مکتبی می‌خواستم که در آزمون فروغ صبح دانایی اشتراک ورزم که پیش از آزمون این فروغ معرفت دایر می‌گردید و کوشش می‌کردم که در این آزمون‌ها اشتراک کرده ذهن خود را صیقل دهم و خود را بسنجم. و فن‌های طبیعی ریاضی خیلی شوق زیاد داشتم. از دوره مکتبی بیشتر از صنف 5 که بوتانیک را معلقه سر کرده بودیم، از همان دوره توجه خود را بیشتر به این فن روانه می‌کردم و کوشش می‌کردم که از همین لحظه علاقه سر کرده تیاری خود را به طبیب شدن زیاد گردانم. در این جهان پر از امکانات و رقابت، آزمون‌های علمی و ایجادی نقش کلیدی دارند. آنها نه تنها امکان می‌دهند که نیروی ذهنی و ملکه جوانان نشان داده شود، بلکه راه آینده سازی نسل امروز را روشن می‌گرداند. مهرانه غلامова از قبیل آنهایی است که با اراده و زحمت‌های خود توانست از شهد علم کام شیرین نماید و به آرزوهای بزرگ دسترسی پیدا کند. هنوز هنگام در مکتب میانه تحصیل کردن، والدان و آموزگاران شعله دانش را در ذهن این دخترک علمجو احساس نموده برای راهنمایی‌اش کمر بستند. این دستگیری ها باعث شد و مهرانه به گرفتن جای دوم در آزمون کامیاب گشت. در مهلتی که این آزمون ها برای مانده شده است، ما مشاهده می نماییم که شماره زیادی جوانان ما از منطقه های دوردست کوهستان، از گرد و یعنی که ناحیه های اطراف خود پایتخت، از خود پایتخت و ساحه های گوناگون علم توجه خیلی زیادی دارند. مخصوصا در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است، یعنی که چقدر در نامیناسیون های آن جوانان ما شرکت می‌ورزند، یعنی قوا آزمایی می‌نمایند و کوشش می‌نمایند که سزاوار جایهای نمونوی گردند. اینچنین در آزمون جمهوریوی علم فروغ معرفت جوانان ما خیلی زیاد از مؤسسه‌های مکتبی و از مؤسسه‌های عالی کشور چقدر یعنی فعالانه شرکت می‌ورزند و چقدر که ما می‌دونیم حتی بیرون از اون در آزمون‌های جمهوریوی و بیرون از اون در آزمون‌های بین‌المللی شرکت می‌ورزند
ва ин ҳам яъне ки боиси ифтихори мардуми мо аст. дар ин марҳила ки яъне ки озмунҳо сипарӣ гардиданд дар муассисаи таълимии донишгоҳи давлатии тиббии Тоҷикистон ҳам ҷавонон тариқи яъне ки ройгон роҳхат яъне ки ба донишгоҳи мо дохил шуданд ва як қисми онҳо дар озмуни ҷумҳуриявии фуруғи ҳисоби донои китоб аст яъне ки иштирок карда сазовори ҷойҳои намунавӣ гардида яъне ки шомили донишгоҳи мо шуданд. як қисмати дигар яъне ки дар озмуни ҷумҳуриявии илм фуруғи маърифат сазовори ҷойҳои намунавӣ гардиданд. яке аз ин донишҷӯёне ки дар озмуни ҷумҳуриявии илм фуруғи маърифат дар номинатсияи яъне ки илмҳои дақиқ махсусан илми биология ширкат намуда соли 2022 сазовори ҷои дуюм гардид, меҳрона ғуломова мебошад. дар баъзе даврҳо буданд ки ман ба худам боварӣ надоштам, чунки хонандагоне буданд ки илми онҳо зиёд буд ва ман метарсидам ки шояд шавад ки ман дар даври ҷумҳуриявӣ ҷо нагирам, вале кӯшиш кардам ки ман аз онҳо кам набошам ва кӯшиши устодонам буд ки боварии онҳо буд ки ман тавонистам соҳиби ҷой гардам. аллакай аз даври ноҳиявӣ сар карда мо метавонем дӯстони хеле зиёд пайдо кунем ва аз даври ноҳиявӣ аллакай даври шаҳрӣ ки дар вай аз тамоми ноҳияҳои шаҳри Душанбе иштирок мекунанд, ман дӯстони хеле зиёд пайдо кардам ва дар даври ҷумҳуриявӣ бошад ки аз тамоми ҷумҳурии Тоҷикистони азизамон аз ҳамаи вилоятҳо дар он ҷо бояд иштирок мекарданд. рақибони ман хеле зиёд буданд, яъне маълум буд ки онҳо низ илми хуб доранд. ғолибият ҳамеша як лаҳзаи нодир ва фаромӯшнашаванда аст. вақте ки ном дар озмун эълон мешавад, як ҳисси гуворо ва рӯҳбаландкунанда дар дил тавлид мегардад. ҳиссе ки тамоми заҳматҳоро ҷуброн мекунад. ин на танҳо пирӯзӣ дар озмун аст, балки натиҷаи ширини талошу кӯшишро нишон медиҳад. ғолибият танҳо нуқтаи авҷ нест, оғози роҳи тозаест барои комёбиҳои нав ва орзуҳои бештари ҳаёт. аз ин рӯ эҳсоси нодир ва такрорнашавандаро дар дил ба ҷӯш меорад, эҳсосе ки наметавон онро ба забон тасвир намуд. ҷавононе ки имрӯз муассисаи моро хатм намуданд, на танҳо дар дохили Тоҷикистон, инчунин берун аз он имрӯз миллати худро муаррифӣ месозанд. дар амрико, дар фаронса, дар олмон, дар худи русия клиникаҳои худро таъсис доданд ва бо ҳамоне ки яъне ки мегӯянд ки муроҷиат мекунанд ки як табиб аз Тоҷикистон аст, ки ин табиб тоҷик аст, ин ифтихори мардуми мо аст ки як ҷавони тоҷик, як яъне ки бонуи тоҷик метавонад ки муаррифгари миллати худ бошад, на танҳо дар Тоҷикистон, берун аз он ҳам. яъне ба ҳамин хотир имрӯз мо бояд кӯшиш намоем ки ҷавононе ки дар ин гуна озмунҳо қувваозмоӣ намуда заҳмат мекашанд, талош меварзанд ки яъне ки ба ҷое берасанд, мо низ бояд ки кӯшиш намоем ки аз мадди назар дур набошанд ва ба онҳо яъне ки бояд пайваста корбарӣ карда шавад, то ин ки тавонанд ки дар оянда дар он риштае ки имрӯз муваффақ шиданд олимони барҷаста бошанд. тамоми аҳли оила кӯшиш мекарданд ки ман дар ин озмун ҷой гирам ва бештар аз ман онҳо бисёртар ташвиш мекашиданд. ҳар рӯзе ки ман ба дарс мерафтам, онҳо ташвиши худро доштанд ва ҳар як давре ки озмун мегузашт, онҳо бештар аз ман ташвиш мекашиданд ва ин ҳама дастгириҳои аҳли оилаам буд, дастгириҳои падару модар буд ки ман то ин дараҷа расидам. мисол оилаҳое ҳастанд ки намегузоранд духтарашон дар ҳамин хел озмунҳо иштирок кунад ва намехоҳанд ки духтарашон хонда дар оянда касби худро соҳиб шавад, вале падару модари ман аз ҳамон давраи кӯдакиам кӯшиш мекарданд ки ман яъне дар оянда як табиби ҳозиқ шавам ва кӯшиш мекунам ки ба ин қадар боварии онҳо ноил гардам ва кӯшиш кунам ки дар оянда як табиби хуб шавам ва дар пешрафти ҷомеа саҳмгузор бошам. меҳрона ғуломова ҳам яке аз донишҷӯёни фаъоли донишгоҳ мебошад ки дар мактаби миёна дар ҳамин озмун иштирок кардааст ва ҷои дуюм гардидааст ва ба донишгоҳ дохил шудааст. дар донишгоҳ бо баҳои аъло мехонд. доираи назараш васеъ аст.
нисбати ҳамкурсош муносибати хуб дорад. Дар донишгоҳ умуман дар кафедра дар ҳамаи курҳои ҷамъиятӣ, махсусан дар курҳои ҷамъиятӣ, илмӣ, тадқиқотӣ фаъолона иштирок кард ва хеле донишҷӯи фаъол аст ки мо боварии комил дорем ки дар оянда ин яке аз мутахассисони пешрави амин ҷумҳурӣ ба ҳисоб рафта барои саломатии ҷомеа мубориза мебарад. мутахассиси хуб аст ва боз ранги худаш буд чанд шогирди дигара тайёр хоҳад кард. Маънаи хеле донишҷӯён хеле бисёранд ва мо бисёр дастгирӣ мекунем. боварии комил дорем ки вақте ки дониши хуб дорад, маҳорати хуб дорад, доираи назараш васеъ аст, ҳамчун модари тоҷик дар оянда оилаи хеле мустаҳкам бунёд мекунад ва фарзандони хеле некному хирадмандро ба воя мерасонад ва авлодашро албатта муаррифӣ мекунад ҳамчун зан. асос ҳамчун зан ман гуфтанӣ ҳастам ки ана хеле духтаро ҳозир бисёр шуда истоданд, духтарои донишманд. Анамин духтарои донишманд сазовори бунёди оилаи мустаҳкам ва намунаи ибрати ҳамаи дигарон мешаванд. сафар дар роҳи илму маърифат осон нест. Он пур аз шабзиндадориҳо, дарду ранҷ, шикасту пирӯзиҳост. вале барои касе ки бо дилу ният ба ин роҳ ворид мешавад, ҳар қадам, ҳар саҳифа, ҳар озмоиш ба бурд табдил меёбад. меҳрона имрӯз дар оғози ин роҳ қарор дорад, аммо қадамҳои устувораш, ҷустуҷӯҳои ҳадафнокаш, ҳар орзуи покаш аллакай сафҳаи нави таърих аст. таърихи як духтараки деҳотӣ ки ба дониш бовар кард, ба заҳмат такя намуд ва ба орзуҳои худ пари парвоз дод. ҳамин боварҳо ва серталошиаш буд ки меҳронаро ба донишгоҳи давлатии тиббии Тоҷикистон ба номи Абуалӣ ибни Сино пайваст. меҳрона донишҷӯи курси дуюми факултети тиббӣ дар гурӯҳи 46 таҳсил дорад. яке аз донишҷӯёни бисёр фаъол аст, яъне ки хушахлоқ аст, одоби хуб дорад ва дар баробари яъне ки таваҷҷӯҳ доштанаш ба илми биология, ба илмҳои дигар низ имрӯз таваҷҷӯҳи зиёде дорад. анатомияро хуб яъне ки аз худ мекунад, физиологияро аз худ намудааст хеле хуб. яъне ҳамон таваҷҷӯҳ намуданаш ба илми биология аллакай барои ӯ замина шуд. як заминаи хубе муҳайё сохт ки илмҳои дигари дақиқро низ яъне ки ба хубӣ аз худ намояд. ин лаҳза яке аз беҳтарин лаҳзаҳои зиндагӣ аст, чунки мо баъде ки озмун вақте ки раванди озмун гузашт, ҷавоби озмун камтар дертар баромад ва мо ҳам дар донишгоҳи миллӣ ва ҳам дар академияи миллии илмҳо ки бояд дар ҳамин ду ҷо ҷавобҳои озмун мебаромаданд, мо як ба академия меомадем, як ба донишгоҳ мерафтем ва бесаброна интизор будем ки оё ҷо мегирем ё намегирем. ва дар академия субҳи барвақт ҷавобҳоро бароварданд ва ман рафтам вақте ки варақро дар ҳамон девор зада буданд, рафтам номи худро аз охир мекуфтам. ҳозир ҳам боварӣ надоштам ки ман соҳиби ҷой мешавам ва дидам ки номи ман аллакай дар дуюм одам аст ва ин яке аз ҳиссе мебошад ки онро ба гап гуфта намешавад. Намедонӣ ки гирья кунӣ, хурсанд шавӣ. Дар ин лаҳза ман бо ҳамроҳии устодонам ва ҳамсабақонам будам. Вақте ки ҷавоби озмун баромад, вақте ки ба онҳо занги телефонӣ задам, онҳо то дараҷае хурсанд шуданд ки модарам яъне гирья карданд. Вақте ки ба донишгоҳ омадам, дар рӯзҳои аввал ба ман яъне мушкил афтод, чунки вақте ки аз мактаби миёна яку як бора ба донишгоҳ меоӣ, ин яъне муҳити худро дигар мекунӣ, дар ин ҷо дӯстони нав пайдо мекунӣ ва тамоми муҳити ту аллакай фарқ мекунад. ва рӯзҳои аввал ба ман мушкилтар афтода буд, вале ман кӯшиш кардам ки худро мутобиқ гардонам ва имсол аллакай он қадар мушкилиҳое ки дар рӯзҳои аввал буданд аллакай нестанд. ба мо омӯзгорони пуртаҷриба босавод дарс мегӯянд ва онҳо ҳамеша тамоми кӯшишу ғайрати худро барои азбар кардани илм сарф мекунанд ва кӯшиш мекунанд ки мо ҳар як мавзӯъ, ҳар як
نازکی‌هایی که در علم طب هست از آنها باخبر باشیم و در آینده طبیب خوب شویم. ملاقات با استادان برای مهرانه مثل روبرو شدن به خزینه‌های زنده دانش است. او گوش می‌کند، سوال می‌دهد و هر کلمه را با دقت در ذهنش ثبت می‌کند. این گفتگوها، پند و حکمت‌ها برای او نه تنها راهنما در علم، بلکه درس زندگی است. مهرانه می‌فهمد که علم و معرفت به اخلاق و مسئولیت ناپورند. در چهره دانشجویان محبت به دانش و پیوند روشن نسل‌ها احساس می شود. پیوندی که خود او نیز حلقه جوانی آن را تشکیل می دهد. آموزگاران هم به آینده درخشان شاگردشان باوری دارند، زیرا به قول آنها مهرانه از هر جهت تلاش می کند فعال باشد. ببینید که تشکیل این گونه آزمون‌هایی که در طول 3-4 سال است که پیشوای معظم ملت راه اندازی نمودند، الکی نتیجه خود را داده است و وقتی که تمام جامعه وقتی که روی به کتاب می آورد، وقتی که تمام جامعه دست جمعانه روی به کتاب می آورد، خواهیم نخواهیم در این می تواند که آداب و رفتار و تمام اخلاق می تواند دیگر شود. به نزدیکی نظامنامه فروغ صبح دانایی کتاب است، آن را مطالعه نمودم و دیدم که در آن بندی نو جاری کرده شده است. یعنی در آزمون فروغ صبح دانایی کتاب است، دیگر می توانند نه تنها شهروندان داخل جمهوری، نه تنها تاجیکان داخل جمهوری، بلکه تمام فارسی زبانان دنیا نیز می توانند در این آزمون اشتراک ورزند و از این بر می آید که پیشوای معظم ملت نه تنها فکر تاجیکان داخلی را می کنند، بلکه فکر تمام تاجیکان بیرون از آن را می کنند و این الکی برای ما باعث افتخار است و وقتی که از دیگر دولت‌ها در این آزمون اشتراک می‌کنند و به دولت خود برمیگردند، آنها می‌توانند تمام فرهنگ و تمدن ما را در دولت خود معرفی گردانند. در درس‌ها مهرانه تنها شنونده عادی نیست. او همیشه دفتر در دست، سوال در لب و انگیزه در دل وارد اودیتوریا می شود. زبان او زبان جستجوست، نه تنها برای دانستن چی، بلکه برای فهمیدن چرا و چگونه. هنگام محاکمه‌های درسی او با دلیل و درک عمیق سخن می کند. هر پاسخش گویا آغاز است برای اندیشه دیگر. هر سؤالش سبب است برای شعله نو دانش. مهرانه در محیط دانشگاهی زود شناخته شد، همچون دانشجویی که برای هر موضوع خود را آماده می کند، مثل طبیبی که نه فقط نشانه ها را بلکه زمینه و سبب بیماری را می آموزد. آموزگاران او را با احترام نام برند و همسبقان با شوق و الهام. ما در روند درس کوشش می نماییم که دانشجویان ما یعنی به این رشته ها نیز توجه داشته باشند، در آزمون های جمهوریوی شرکت نموده هم سزاوار جایهای نمونوی گردند و هم برای خود یعنی که زمینه پیدا نمایند که تا اینکه یعنی که چخیلی که گفتم با وقتی بیمار روبرو می شود، یعنی طبیب اول باید سخنور باشد، سخندان باشد، و قلب بیمار باید راه پیدا کرده تواند. 50% یعنی که معالجه از راه سخنوری است، از راه سخن است، سخن نیک گفتن، سخن معامله خوش داشتن و یعنی به ادبیات رو آوردن. این اخلاق است. ادبیات خود ادب است، تربیه است، اخلاق است و با علم‌های دقیق هم رو آوردن، یعنی که در آینده میتواند که یعنی که علم خوب شود، یعنی که در این رشته میتواند کشفیات‌های بی‌نظیر را یعنی که انجام دهد و این هم یعنی که باعث دستگیری است. مهرانه در برابر اون که یعنی که توجه به علم‌های دقیق و اینکه علم‌های دیگری جمعیتی دارد، اینچنین یعنی که به هنرآموزی نیز توجه دارد، میل دارد، یعنی که هنرهای دستی را از خود کرده است و اینچنین در یعنی که پخت و پز نیز مهارت خاصه دارد و باور داریم که در آینده در برابر یک عالم خوب شدن، در برابر یک طبیب خوب شدن میتواند که یعنی که یک بانوی خاندان باشد، میتواند که یعنی که در تربیه یک عائله سالم
یعنی که موفق باشد و سهم گذارد. من با غلام مهرونه در دوام 2 سال است که در این درگاه علم و معرفت تحصیل علم میکنیم و این مدت کوتاه بسنده برام بود که ما مهرونه را از نزدیک شناسیم. مهرونه نه تنها دانشجوی پیشقدم بلکه دختری خیلی با آداب، دانا، زیرک، فعال و اینچنین دوستی بهترین هم به حساب می رود. مهرونه همیشه حاضر است که دست کمک خود را به همه همسبقان خود در وقت تنگدستی و در وقت ناعلاجی دراز کند. مهرونه نه تنها همسبق بلکه دوست و رفیق نزدیک من می باشد و ما پیوسته کوشش می کنیم تا در آینده متخصص خیلی خوب شویم. ما امروز فخر میکنیم که در کشور زندگانی میکنیم که برای تحصیل ما تمام شرایط ها را فراهم آوردند و ما تمام خرج و کوشش های خود را به خرج میدیم تا که متخصصان بهترین در ساحه خود شویم. چه خیلی که میگویند جوانان این آینده ملتند و امروزا ما بعض همسبقانی داریم که به دانشگاه طبی توسط اشتراک در آزمون‌ها داخل شدند، آزمون‌های این فروغ معرفت، فروغ سوپیکدانی کتاب است و غیره ها. یکی از آنها این غلام مهرونه باشد که به دانشگاه به توسط اشتراک در آزمون داخل شده است و این اقدام نیک خیلی برای دانشجویان، برای مکتبخوانان خیلی اقدامی بزرگ است تا که آنها میتوانند توسط اشتراک در المپیاده ها، در آزمون ها توانند به دانشگاه میخواسته خود داخل شوند و این خیلی برای پیشرفت دولت، برای پیشرفت نسل نورس کمک خود را میرساند و ما سپاس به اندازه خود را به پیشوای ملت میرسانیم تا که چنین اقدام ها را پیشه کردند. مکان پسندیده و دوست داشتنی مهرونه در دانشگاه کتابخانه است. در اینجا او ساعت‌های زیادی را سپری می‌کند. با دفتر و کتاب‌ها معاشرت می‌کند و علم نو را مثل شمع در ذهن خود فروزان کردن می‌خواهد. در هر صحیفه کتاب او بیشتر به عمق علم طب وارد می‌شود. هر کلمه برای او پایه نو دانش و راه به سوی پیشرفت است. کتابخانه نه تنها مکان آموزش بلکه منبع الهام و آرزوهای بزرگ است. اینجا میان حکمت و حکایه زیاده که از کتاب‌ها جاری می‌شوند، مهرونه آینده خود را می‌بیند. آینده پر از معرفت، مهربانی و خدمت بهتر به انسان. در برابر آن که یعنی که مهرونه به علم‌های دقیق توجه دارد، اینچنین به رشته ادبیات نیز ذوق دارد. زیرا در بسیاری از محفل‌هایی که ما صحبت می‌نماییم، مهرونه یعنی که از اشعار کلاسیکان نیز خیلی غزل و یعنی که داستان ها از خود کرده است، یعنی بسیار یعنی سخنور هم هست و یعنی که رو آوردن به ادبیات و مهرونه یعنی توانسته است زمینه گذارد که امروز یعنی که آزادانه سخن میگوید. هرچند در گروه های روسی تحصیل میکند اما با زبان تاجیکی، با زبان دولتی خیلی خوب سخن میگوید، سخنور است و یکی از یعنی که خصلت‌های طبیب یعنی سخنور بودن است. من نه تنها به فن‌های طبیعی ریاضی شوق دارم بلکه به فن‌های گومانیتری نیز شوق دارم، در حالتی که پدرم در این ساحه کار میکنند و ما همه روزه بسیارتر در خانه کوشش میکنیم که روزهای تشکیل دهیم که آن را با بیت برک و با غزل‌ها گذرانیم. وقتی که در مکتب تحصیل میکردم، آموزگاران فنی زبان ادبیات ما خیلی استادانی یعنی با تجربه بودند و آنها کوشش میکردند که ما بیشتر در آزمون‌های فروغ سوپیدانایی اشتراک کنیم و از همان دوره یعنی شوق من به فن‌های گومانیتری زیاد گشت و من توانستم بیشتر غزل و رباعیات و دوبیتی ها را از کلاسیکان خود از ابوعبدالله رودکی، حافظ شیرازی، سعدی شیرازی، بدیل و دیگران از بر نمایم. الا ای هموطن، شکر زمین و این زمان فرض است که جان دادن برای مرز و بوم این مکان فرض است. وطن یکتاست مادر، هم ردیف او اگر دانی، به یزدان سجده کردن در وطن هم بیگمان فرض است. وطن از بهر ما گنجینه میراث اجداد است، برا چون گوهری چشم حفظ کردن
هر زمان فرض است. وطنداری دلیل بودن ایمان و وجدان است. صداقت بر وطن در اصل خود تا جاویدان فرض است. بیا ای هموطن تعمیر او با خشت جان سازیم. برایش عاشقانه جان سپردن هر زمان فرض است. علم واقعا جالب است. وقتی که هر جوانی که در این جاده کوشش به خرج می‌دهد حتما به دستاوردهای خود نایل می‌گردد. مهرونا در پایه دستاوردهای خود به پیش حرکت می‌کند، ولی جهان تنها با دیپلم و مدال فتح نمی‌شود. او می‌داند که علمی واقعی بیرون از کتاب‌ها آغاز می‌یابد، در تجربه، در مشاهده و هنگام صحبت با عالمان و دانشمندان. امروز در محیط دانشگاه طبی وی تشنه‌لبی را می‌ماند که از بحر بیکنار علم آب نوشیدن می‌خواهد. او نه تنها شاگرد است، بلکه علم آموز است که با هر قدم، با هر سوال، با هر تجربه در آزمایشگاه راه خود را به سوی علم مکمل‌تر می‌کند و برداشت‌های بیشتر حاصل کردن می‌خواهد. عبدالرحمن ابن خلدون هنوز در عصر 14 میگوید در تعجبم که مشعل‌برداران علم تاجیک در همه دور و زمان تاجیکانند، هم در علوم عقلی و هم در علوم نقلی و در دور و زمان‌هایی که مثلا بودند که همایونان علم و فن تاجیکان نبودند، ولی حتما استادان دوره پیشرفتی آنها یا استادان آنها حتما تاجیکان بودند. ما باید در پیروی به این همه در جاده علم قدم های استوار گذاریم و وقتی که من اثرهای کلاسیکی امان را مطالعه می نمایم، یعنی به نزدیکی نشر نوی کلیات یعنی القانون فی طب نشر نوش در انسیکلوپدیای ملی تاجیک نشر گردید. این چنین هدایت المتعلمین فی طب ابوبکر بخارایی که شاگرد ابوعلی ابن سینا به حساب می روند نشر گردید. وقتی من آنها را مطالعه می نمایم و طب معاصر خود را با طب کلاسیکی امان وقتی که مقایسه می نمایم، با خلاصه می آیم که باید زحمت های زیاد کشید. باید ما شب روز زحمت کشیم و با این قدر غمخواری های و دستگیری های پیشوای معظم ملت جواب عمیق گردانیم. بسیار دانشجویان و نورسان مکتب میانه بسیار دانااند. هم تکنیکای نغز میفهمند، هم دایره نظرشون وسیع است، هم فن نغز میدانند و میخواهند به کارهای تحقیقاتی مشغول شوند. از کورس یکم ما در کافدره هر سال 20-30 نفر به کار تحقیقاتی علمی تحقیقاتی جلب میکنیم و این باوری کامل داریم که در آینده این جوانان نامبردار جمهوری تاجیکستان میشوند. میوه یعنی که به دست آورده هر یک آموزگار یعنی که نتیجه زحمت های او است. هر یک آموزگار پیوسته زحمت میکشد با اون خاطر که در آینده زحمتی او یعنی که میوه شیرین به بار آورد و برای همین هم یعنی که امید هر یک آموزگار اون است که شاگردی که تربیت میکند، نسلی که تربیت میکند در آینده تواند که یک نسلی باشد که در پیشرفت جامعه، در یعنی که آبادی و بنیادکاری جامعه سهمگذار باشد و یعنی که در هر کجایی که نباشد یعنی باعث افتخار همان نفر خواهد بود، باعث افتخار استاد است، باعث افتخار نفری که برای تکمیل یافتن یک شخصیت یعنی که یک سهم نوچیز هم باشد، یک سهم خردککی هم که باشد گذاشته است. این باعث افتخار همه ما آموزگاران خواهد بود. درخشانی آینده در چهره چنین جوانان و نورسان سرتلاش و صادق به علم دیده می شود. هدف برنامه ما تنها پیوندی یک دخترک را به آزمون و چاره‌بینی ها نشان دادن نیست یا معرفی نتیجه ها و به این وسیله پیوستن او به دانشگاه را افاده نمی کند، بلکه نشان دادن نمونه زنده تلاش در راه علم و کامیاب و موفق شدن را ترغیب می نماید. در این جهان پر از تضاد و تغییرات و همزمان امکانات بی آخر، هر یک پیروزی نه تنها نتیجه کار و تلاش است، بلکه میوه محبت به علم و دانش می باشد. این محبت که از کودکی در دل پرورش می یابد تمام راه را نورانی می کند و هر دشواری را آسان می گرداند که دلیل این اندیشه را در دنیای مهرانه بر این جوانان صادق و آینده اندیش می توان دید. تماشابینان عزیز،
барномаи имрӯзаи пайванди сабз бори дигар нишон дод, ки воқеан илм ба инсон қудрат мебахшад. илм орзуро ба амал пайванд менамояд. қаҳрамони имрӯзаи барномаи мо худ намунаи зинда аст, ки орзуҳои даврони кӯдакии худро дар ниҳод парвариш дода то ба имрӯз расонид ва имрӯз талош дорад, ки бо ворид шудан ба роҳи илм, бо омӯзиши илм зеҳни худро боз ҳам равшантару ҷилоноктар намуда, дониши худро мустаҳкам намояду фардо ҳамчун мутахассиси арзанда ба халқу миллати хеш хизмати содиқона намояд. умедворем, ки ҷавонони кишвари мо аз ин шароиту имкониятҳо истифода мебаранду илми тоҷикро аз имрӯз ба фардо мерос мебаранд. ин буд барномаи имрӯзаи пайванди сабз. бо телевизиони илм ва табиат бошед. То дидори навбатӣ.